مالك دلوي قواتي مالك دلوي قواتي باغر ستي باچاہی دا تانو ماتي قربان شمبي مثل بي مثال دي سرگند خدای دا تانو ماتي قربان شم مالك دلوي قواتي باغر ستي باچاہی دا تانو ماتي قربان شمبي مثل بي مثال دي سرگند خدای دا تانو ماتي قربانا او مالك دلوي قوات دا هر چارو زی رسانی بادشاہ دا کل جہالی بادشاہ دا کل جہالی تاغیر او تبدیل نہ لری هر وقت پایا و شانی رازق رحیم رحمانی رازق رحیم رحمانی پاگت کے دشنے پانے پاگت کے دشنے پانے ستا چنجی ترسائی دا تانو مدے قربان شمبی مثلبی میزایتی سرکل دا خوتائی دا تانو مدے قربانا او گزار چی دی دریاب تکو یونس علیہ السلام داستا و انتظام داستا و انتظام پاخی تا دم ہی کی آغستو بایستا نام کاو دیور تا پاما کاو دیور تا پاما پالا ناور لاکرنے پالا ناور لاکرنے تا پاخی تا دم ہی دا تانو مدے قربان شمبی مثل بے مثال دی سرگل دا خوتائی دا دانو مدے قربانا اور آوست امت حد پا یاقوب پاک سبحانا قربان شمالتانا قربان شمالتانا رلکل دیو سب پسی پستر کو رحمانا جانل بائی بیشانا جانل بائی بیشالا اوور کن دی پا بیارتا اوور کن دی پا بیارتا بیا دستر کو بینائی دا تانو مدے قربان شمبی مثل بے مثال دی سرکل دا خوتائی دا تانو مدے قربان او مالک دلوی قوبا او مالک دلوی قوبا باہر ست بادشاہی دا دانو مدے قربان شمبی مثل بے مثال دی سرگل دا خدای دا دانو مدے قربان او خالق دا دل دیا عبداللہ وہاں پیر گناہ گاریم زاسر پا استغباریم زاسر پا استغباریم دا قہر دی یریگ ما دراہم امیدواریم دا آفی طلب گاریم دا آفی طلب گاریم انسان یا معجزہ انسان یا معجزہ رانا شوی خطائی دا دا تانو مدے قربان شمبی مثل بے مثال دی سرکل دا خدای دا تانو مدے قربان شما اے ازور می نشتا چی اشنا تا پکات شما اے یو نظر دا من او کبیا بخشما یزن میار سا زبی دلا دل تگر زما یو آیا گولا چی بکلا سنا سشما لستا دی دنا تیم لہ والا یا خلو بنا شما یا چی خبری گزا بدول اوبا اوبا شما ندا ویسال دخیر پتما یا کچ کول زول شو او حیم برا
نن سبا پت پتل شما هي نن بابا اسلام کا و منن کی د قران يو